وی ݙسیں، توں عجیب تر ہیں۔ یا علی، توں عجیب تر ہیں۔ یا علی، تیرے نال بغض فضول ہے۔ تیرا نام کل ایمان ہے۔ کیا بات ہے تہاݙی خاموشی دی۔ اللہ دی قسم ہے، قابل تعریف انداز ہے اڄ تہاݙی مجلس سماعت دا۔ اچھا، ماشاءاللہ، بسم اللہ۔ ابا ڳل سݨ، میں آخری شعر پڑھداں قصیدے دا۔ رات ہے، نندر دے آثار تیرے ذہن تے قادر ہن۔ زور نال اکھیں کھولی ٻیٹھے، ایہو کجھ حشر ہے نا۔ اللہ دی قسم ہے، ایجھی رات آوݨ والی ہے جو بالکل ہوسی رات، کݙے ݙینہہ ہوسی ہی نہ۔ رڄ رڄ کے سمیں۔ ہیں سئیں، مجال ہے کتھاؤں تیکوں سورج دی کرن نظر آوے، تیکوں چن ستارے نظر آون۔ ہیں سئیں، بالکل تنگ کوٹھڑی ہوسی، ݙاڈھا اندھارا ہوسی، رڄ رڄ کے سمیں۔ ہیں سئیں، فی الحال جاڳ پو، علی دی تعریف سݨݨ واسطے اکھاں کھول چا، کوئی حرج نہیں۔ صلوات پڑھ محمد و آل محمد تے میں شعر عرض کراں۔ میرے تیکوں قرآن دا واسطہ، صلوات میں پڑھ جیویں پڑھݨی چاہیے۔ ختم ہو ڳئی مجلس۔ قبلہ، ایک شعر، ایک بند، اسٹیج چھوڑاں۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ جیڑھا نعرہ نہ مریسی، اونوں کݙاہیں نندر نہ آسی۔ نعرہ حیدری۔ علی۔ بس بھائی، آخری شعر، اسٹیج چھوڑاں۔ میرے نال کیتس مقابلہ۔ میں ایں شریف کوں ایں ویلے پڑھایا جیڑھے ویلے میں پیا پڑھدا۔ شاید ٹائم ڈائری تے نوٹ کیتی ودا۔ چلو کوئی حرج نہیں، بس فرق اے ہے، او نوجوان ہے، اساں چٹی ݙاڑھی والے ہیں، میں آکھیا تے میں ٻڈھڑا بندہ۔ بالکل میری ضعیفی تے ہک تل جتنا ترس نہیں سی کیتا۔ ہیں سئیں، مولا ایسی زندگی کرے، مولا پنجتن پاک اس کوں حیاتی والا بچہ عطا کرے۔ چاچا جی، ابا۔ چاچا جی، اے ڳالھ کر۔ تیکوں میں بزرگ سمجھ کے نا، ٹھیک ہے جی، بزرگ سمجھ کے تیکوں ویرݨے چ ݙتے۔ بڑی مہربانی، شکریہ تیرا بابا۔ صلوات پڑھو محمد و آل محمد تے بآواز بلند۔ نوکر، تابعدار۔ بڑی مہربانی۔ عرض کر رہے ہیں۔ دعا تہاݙی چاہیے۔ شعر پیا پڑھدا نیاز حسین غور۔ ابا عطا حسین، اے شعر توں سݨیں، ایندا انداز ہی توں ݙیکھیں۔ ݙیکھیں اے رنگ کتھائیں ہے؟ چونکہ اندھے بندے کوں کیا پتہ جو کیا پیا تھیندے؟ سمجھدا تے نگاہ والا بندہ ہے۔ شعر پیا عرض کرنا، یا علی، توں ہیں کون؟ توں ہیں کون؟ توں ہیں کون؟ توں ہیں کون؟ اللہ واسطے غور بھائی، توں ہیں کون؟ توں ہیں کون؟ توں ہیں کون؟ کوئی کیا ڄاݨے، کہیں کوں کیا تمیز، کہیں کوں کیا علم۔ توں ہیں کون؟ بابا سائیں، توں ہیں کون؟ جو واقف نہیں ادب دا، او قلم پکڑے تاں کیوں پکڑے؟ جو واقف نہیں ادب دا، او قلم پکڑے تاں کیوں پکڑے؟ جیندا ہتھ نجس ہووے، او علم پکڑے تاں کیوں پکڑے؟ عرض کر رہے ہیں، توں ہیں کون؟ کون، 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 توں ہیں کون؟ سبحان اللہ، شکریہ۔ توں ہیں کون، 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 توں ہیں کون؟ کوئی کیا ڄاݨے۔ تیکوں حسین دا واسطہ، جاڳ وائے۔ پڑھدا پیاں، توں ہیں کون؟ کوئی کیا ڄاݨے، کیویں نور کوں بشر سنڄاݨے۔ توں ہیں کون؟ توں ہیں کون؟ کوئی کیا ڄاݨے، کیویں نور کوں بشر سنڄاݨے۔ توں جلیل ہیں، توں جلال ہیں، توں عروج ہیں، توں کمال ہیں۔ توں جلیل ہیں، توں جلال ہیں، توں عروج ہیں، توں کمال ہیں، توں جواب ہیں، توں سوال ہیں، کوئی مثل نہیں او مثال ہے، نہیں آصفی تیرا رازداں، نہیں آصفی تیرا رازداں، تیری رازدان بتول ہے۔ تیرا بسم اللہ۔ ایمان ہے۔ بڑا شکریہ، بڑی مہربانی۔ اللہ اکبر۔ مناسب تھوڑے۔ عزیز عطا حسین، اڄ تریجھا ݙیہاڑا ہے سفر دے وچ، سیٹ اتے ٻیٹھے ٻیٹھے ہک قطعہ لکھیم۔ اچھا، سبحان اللہ۔ ہاں سائیں، چٹی ݙاڑھی ہے، جھوٹے تے خدا رسول دی لعنت جو ہے۔ ہیں سائیں، میں حقیقت عرض کر رہیا ہاں۔ قطعہ لکھیم بابا، تھوڑا وقت رہ ڳیا، میں ہک بند پڑھدا۔ زمین تے آسمان جھݨ پئے۔ ٻیٹھے ہو بابا؟ میں ہک بند پڑھݨے۔ اینکوں تمہید چا سمجھ، نثر چا سمجھ، کجھ چا سمجھ۔ زمین تے۔ عطا حسین، ابا اللہ تیݙی حیاتی کرے، مولا تیݙی پھوڑی بچھائی قبول فرماوے۔ بڑے خوش نصیب او لوگ ہن جیڑھے اپݨے درد اتے حسین دی پھوڑی بچھا ٻاہندن۔ بسم اللہ۔ عرض کر رہیا ہاں، زمین تے، زمین تے آسمان جھݨ پئے، مکان تے لامکان جھݨ پئے۔ زمین تے آسمان جھݨ پئے، مکان تے لامکان جھݨ پئے۔ او خدا توں ݙر، او خدا توں ݙر، اینکوں چم کے چا گھن۔ ہائے ہائے۔ او خدا توں ݙر، اینکوں چم کے چا گھن، حسین جھݨ پئے، قرآن جھݨ پئے۔ درد والے مومن ٻیٹھے ہو، ہکو بند پڑھݨے۔ او جیندے پیو دے، ہک بند۔ صدقہ، صدقہ۔ او جیندے پیو دے کمی عرش دے ہن، او ماء حوراں دی شہزادی۔ حیران ہاں میں وچ مقتل دے، او ودی ڳولے لاش بھرا، بھرا۔ ہن ہتھ پابند وچ رسیاں دے، ٻیا ہئی محتاج ردا دی۔ اچھا، ملے ویر دی لاش دے نو ٹکڑے، واہ قسمت عون دی ماء۔